بہت سی اچھی اچھی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل وسدا وسیب کو سبسکرائب کریں اور ساتھ میں دبا دیں بیل آئیکن کو، تاکہ ہماری اگلی ویڈیو آپ تک سب سے پہلے پہنچے۔ شکریہ۔ Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Nadar بھئی، پریشان کیوں تھئے ودے، خیر ہے؟ بس یار، رات موبائل ترٹ ڳئے میرا، تے میرا تو تھوڑا بہت کم شم ہو ڳیا۔ موبائل دی وجہ کوں پریشان تھیا کھڑیں؟ اے گھن موبائل، موبائل دی کوئی ٹینشن ہے یار؟ یار، میں نواں ٻیا گھن گھنساں یار۔ یار، توں رکھ۔ توں گھن تاں سہی یار، میں ہݨے منگویندا پیا نواں۔ اے کوئی ڳالھ ہے؟ موبائل تے جو میرا بھرا پریشان تھیا ودے۔ شکریہ، شکریہ۔ کیا بھرا؟ السلام علیکم شفیق بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ بھائی؟ ٹھیک سر، اللہ پاک دا کرم، دعا تہاݙی۔ السلام علیکم۔ بلال بھائی، اے شفیق بھرا ہن ساݙے، جیویں تساں بھرا ہے، جیویں میݙا اے بھرا ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ساݙے وی بھائی ہن، جی۔ ساݙے بھائی ہن۔ نادر بھائی۔ بالکل، ضرور، سارے بھائی ہن، ساݙے وی بھائی ہن۔ اچھا یار، بکھ لڳی کھڑی ہے، کجھ کھاؤں۔ آؤ سر، ملدے پئے سر، کھانا کھاندے ہیں ٻاہر۔ آؤ، آؤ، گݙی اچ آؤ۔ نادر بھائی، پریشان۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے۔ کتھے ساجد بھائی، کال کیتے ہوئے؟ میکوں آکھے نہیں تھئی آندے پئے سے۔ جی ہاں، سونا ویٹ کریندے ٻیٹھے سے۔ جی، نادر بھائی، پریشان لڳدے پئے اڄ۔ بس یار، ابے کوں کل رات پیسے منگے، میں کہ موٹر سائیکل گھن ݙے۔ ڈھیر پیدل ٹر ڳئے سے، میں کہ بھئی ہݨ موٹر سائیکل گھنوں یار، چس نہیں آندی ہݨ پیدل ٹرنے۔ اچھا۔ ایں وجہ توں ول ابے پیسے کائنی ݙتے، ول کیا کرے بندہ؟ کیا بندہ کجھ آکھ نہیں سڳدا ابے کوں۔ ٹینشن کیوں گھندا پئیں؟ ݙو موٹر سائیکل گھنسوں، ݙو۔ اوکے۔ ساجد بھائی کوں تاں آوݨ ݙے۔ اوندے کول گھندے ہیں پیسے، ݙو موٹر سائیکل گھنسوں۔ اچھا۔ جی۔ مطلب تساں کوں استعمال کریندے پئے ہو، ہیں؟ نہ، نہ، بھائی جان، ساݙا دوست ہے او۔ سر، 15 سال دی دوستی ہے ساݙی اوندے نال۔ 15 سال دی دوستی، کیا تساں کوں استعمال کرݨ کیتے رکھی ودے؟ استعمال کے دے، اساں اوندے کول گھندے پئے ہیں، او موٹر سائیکل گھنݨے، کے تک نہیں بندے رسوں۔ تساں آکھ ݙیوے، کجھ ذرا کجھ ݙیوے، سارا کجھ انتظام ہے۔ چلو، میں وینداں اوکوں ݙسینداں تہاݙی ساری۔ تساں ݙسا ݙیو۔ تساں اوکوں بہانہ بݨا تے پیسے گھنسو۔ تساں ساݙا کجھ نہیں بگاڑ سڳدے، 15 سال دی دوستی ہے ساݙی، او سارے کیویں ساݙے تے اعتماد نہ کریسی۔ چلو ٹھیک ہے، میں وینداں، تہاݙی ساری ٹھیک ہے، تساں جیڑھا کجھ کرݨ کرو ونڄو۔ تساں لالچی بݨے ودے، انہاں کول پیسے گھنݨ دی خاطر تساں انہاں نال یاری لائی۔ لالچ والی ڳالھ کائنی، ساݙا دوست ہے، 15 سال دی دوستی ساݙی تساں کیویں تروڑ سڳدے؟ میں وینداں، یقین کائنی کرے۔ میں وینداں تہاݙی ساری حقیقت ݙسینداں۔ تساں ونڄو، ݙسا ݙیو، ونڄو۔ میں وینداں ݙسینداں۔ ݙسا ݙیو۔ بلال بھائی، نادر بھائی، کتھے وے یار؟ میں فجر دا پارک اچ تہاݙی انتظار کریندا پیاں یار، حالی تک آئے نہیں وے تساں۔ جلدی آؤ یار پارک تے، میں تہاݙا انتظار کریندا پیاں۔ اچھا چلو ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام شفیق بھائی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ شفیق بھائی، تساں آ ڳئے وے، نادر تے میں اپݨا بلال کوں سویرے دا سݙیندا پیاں، او نہیں آئے یار۔ میں ہݨے کلو تھی تے آیا کھڑاں۔ اچھا۔ او جیڑھے ݙو بندے نی نا، جی۔ او صرف تیکوں استعمال کریندے ودن، او کوئی تیݙا دوست کائنی۔ اگر میکوں اپݨا مخلص سمجھدے ہیں، تے میں تیکوں سدھی ڳالھ کرݨا کھڑا، او ݙو بندے تیرے دوست کائنی، صرف لالچی ہن، مطلب تک، پیسے دی وجہ کولوں صرف تیرے نال ودے نیں، یاد رکھ۔ بھائی، تساں چنڳا نہیں وے کریندے پئے۔ او میݙے بھرا ہن اور 15 سال توں میݙا انہاں نال تعلق ہے۔ تساں ہݨ غلط ڳالھ کریندے پئے وے۔ آئندہ تساں اگر اینجھی ڳالھ کیتی تاں تہاݙی ساݙی یاری کائنا رہسی شفیق بھائی۔ میں تہاکوں آہدا پیا ہاں۔ اچھا ساجد بھائی، میں تہاکوں سچی ڳالھ جیڑھی ݙس ݙتی ہم۔ ہک ݙینہہ تہاݙے اکھیں خود ضرور کھل ویسن، تساں انہاں نال خوش رہو، ٹھیک ہے؟ میں فی الحال ویندا پیا، میں انہاں بندے نال نہیں رہ سڳدا۔ تساں انہاں کوں جتھاں چا تے ونڄݨا ونڄو، باقی میں انہاں دی حقیقت ڄاݨ آیا، ٹھیک ہے؟ یار، او میݙے بھرا ہن یار، توں نمبر ہی بند ہے، اپݨا بلال بھائی the number ہی بند ہے، پریشان تھئے کھڑے ہیں یار، پتہ نہیں کتھاں ہے، رابطہ نہیں تھیندا پیا۔ ساجد بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نادر بھائی، کیا حال ہے؟ نادر بھائی، پریشان لڳدے پئے ہو، خیر ہے؟ حال ہے، او بلال بھائی دی طبیعت بہت زیادہ خراب ہے تے یار، پیسے چاہیدے ہن۔ یار، ڄلو یار، ڄلو، اوندی طبیعت خراب۔ جی، جی، طبیعت خراب ہے، انہاں دا کوئی ڈاکٹر پیسے منگدے پئے، کوئی لکھ کھن پیسے ݙے۔ یار، پیسے دی کوئی ٹینشن ہے یار، اے گھن اے ٹی ایم یار۔ میں ڄلدا یار، کٹھے ڄلدوں۔ شام کوں ملدے ہیں، ٹھیک ہے؟ یار، ایں نہ کر یار، میکوں نال گھدی ڄل یار، میں بلال شام کوں ملدے ہیں انشاءاللہ ضرور، ٹھیک ہے؟ خیر ہووے۔ بلال بھائی، جتنا کاروبار ہے، ٹوٹل نقصان تھی ڳئے، گھاٹا ہے، ہر شے وک ڳئی ہے، گݙی وک ڳئی ہے، پریشانی ہے، ہݨ لوکیں دے پیسے ݙیوݨ، قرضہ ہی تھی ڳیا، راتی رات غریب تھی ڳیا۔ اچھا۔ جی، نقصان تھی ڳیا۔ حالت اے ہے بھئی روٹی کھاوݨ دے پیسے کائنی میݙے کولوں، میں پیدل آیا ودا یار، ہر شے وک ڳئی ہے۔ آوے جنوں، آوے۔ اساں ہݨ تک روٹی کھاواں۔ پہلے ساݙے لیول the تاں تھی، لیول دا تاں تھی۔ اساں ڄاݨدے کائنی تیکوں۔ آ یار، ڄلو۔ جی جنوں اساں۔ السلام علیکم شفیق بھائی۔ السلام علیکم۔ ساجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک، اللہ پاک دا کرم۔ کل تاں آہدا میݙے کول کشا کائنی، گݙی وک ڳئی ہے، سارا کجھ وک ڳیا، بکھا تھی ڳیا۔ اے کیا ہے؟ دوستیں کوں کوڑ مریندے پئے؟ میں شفیق بھائی دے آکھے دے اتے میں تہاکوں آزماوݨ دی کوشش کیتی ہے۔ تساں جیڑھا ہے نا فراڈی ہاوے نا، فراڈ پوݨا کیتے ہوئے، تساں میݙے نال لالچی ہاوے، تہاکوں لالچ دی غرض ہئی، تہاکوں میݙی غرض کائنا ہئی۔ اے تاں میں تہاکوں آزمائے می، میں تہاکوں بھرا بݨائی ودام، لیکن میں ٻنہیں دوستیں کوں وی اے آکھساں بھئی لالچی دوستیں کولوں بچو، اے جیڑھے سکھ دے ہن تے ݙکھ دے کائنی، اے کھاوݨ دی خاطر ہی ودن خالی بس۔ میں پہلے آکھیے، جیڑھی تہاݙی سوچ ہے، شفیق بھائی، کݙاں تک تساں شفیق بھائی، تیݙی اچھا، سوری۔ شفیق بھائی دی کمال مہربانی۔ شفیق بھائی، تساں میݙیاں اکھیں کھول ݙتیاں یار۔ میں انہاں کوں پہلے آکھیے لالچی ہن۔ میکوں تہاݙے اتے اے امید کائنا ہئی۔ غلطی تھی ڳئی۔